مزمور 36. خدایا، تی محبت چقدر ارزش داره. پیل رهبر وسیعی که سرودخانه نه هدایت کنه. داوود مزمور، خداوند خدمتگزار. نافرمانی شرور آدم دل درون اون امر گبزنه. خدا جا ترسن اون را هچین بی خوده. چونکی انقدر خوره گلس کنه که نتنه خو گناه بفهمه و اون جا بیزار ببه. اون دهن گبن شرارت و فریب دهنه. عاقلی و خورمکاران جا دست بکشه. خور اختخاب درونم شرارت را نقشه کشه. خور تبده کجرایان درون. خود دیم شرارت جا ون گردنه. ای خداوند، تی محبت بجورترین آسمانان سرفرسه و تی وفاداری ابران جور. تی ایدالت کوه منستن سر به فلک فکشه و تی حکمن دریا پیل جلف جاجگایان منه. توی ای خداوند کی انسان و حیوان نجات دهی. خدایا، تی محبت چقدر ارزش داره. آدمی زادیان تی پر و بال سایه جیر پناه گیردی. تی خانه فراوان نعمتان جا سر بیدی و آبی که تی گوارا چشم جا داره اوشن فدی بخورید. چونکی تی ورجا چشمه حیات نه و تی نور درونه کی نور دینیمی. وال تی محبت اوشن رکی ترشن سیدی دوام بدره و تی ایدالت راست دیلن ره. نکنه مغرور آدمان مره لقدمج بکنید یا که شروران دست مره فراری بده. بدین بدکاران چطوری بکفتیدی؟ اوشن تودیدی خاک سر و ده نتنیدی ویریزید.